والسلام سائیں۔ اچھا جی، چیئرمین ہو تساں؟ جی، یونین ٹھٹھہ گبولان، صوبیدار خان برہماݨی سائیں۔ ٹھیک ہے۔ حالات ݙیہدے پئے ہو تساں اڄ دے؟ جی ہاں، ساݙے گھٹ تھیا بس تقریباً ہفتہ تھی ڳئے۔ ساݙی کوئی حکومت دی طرفوں یا ایم پی اے، ایم این اے، لغاری صاحبان، کوئی بندہ امداد نہیں پیا کریندا۔ تقریباً 600-700 گٹوں بھری کھڑے ہیں ریت دا۔ کہیں رضاکارانہ طور تے ڈمپر بھیڄدن ریت دے۔ ساݙے علاقے دے نوجوان ہن جیڑھے، او آ کے محنت کریندن 9 بجے دی، مگر اساں ہک گٹ ٻݙے جائے، گٹ کیتے ادارے کوں، ہر بندے کوں، کوئی نہیں پیا آندا امداد تے۔ تساں آکھیے وے انہیں؟ بالکل آکھیے سے، کوئی نہیں پیا آندا۔ انہاں دا کیا جواب ہے؟ بس آندے پئے سے، آندے پئے۔ ہک پٹھان آئے، چھوٹی کرین ہے، اساں کوں پہنچدی کائنی۔ باقی اساں کوں وݙی کرین کوئی منگوا ݙیو۔ ݙیکھو نا، ساکوں کلیئر کر تے ݙساؤ، تساں کیڑھے سردار کوں ڳیو اور انہیں آکھیا، ہاں، ہاں، آندے پیوں اساں؟ سردار صاحب، ڳالھ ہے، انہیں سردار کوئی کائنی، نمائندے کوں آکھیے سے، انہیں کہیا، بس آندے پئے ہیں، کوئی نہیں پیش نہیں تھیا، کوئی نہیں آیا۔ جیڑھا کم اتھاں تھیندا پئے، عوام سݨدی کھڑی ہے، پوری عوام اتھاں اپݨی مدد آپ دے تحت کم کریندی پئی ہے، کوئی سرکاری امداد کائنی، کوئی سرکاری کم کائنی، کوئی ساݙی امداد نہیں پیا کریندا۔ اپݨے طور تے کریندے پئے، اللہ مالک ہے، انشاءاللہ اساݙے علاقے دے نوجوان ہمت کیتی پئن، ٻدھیندے پئن، انشاءاللہ ٻدھ گھنسوں، امید ہے ساکوں وݙی۔ نہیں، اساں فیس بک تے اے سی صاحب دے تصویراں تے ݙیہدے رہ ویندے ہیں، او ہر ٹائم پاݨی اچ ودن، کریناں چکی ودن، تساں آہدے پیو اتھاں کوئی ہیلپ کائنی کریندا؟ کوئی نہ، اے سی صاحب آیا ساݙا گھٹ کرݨ، اساں گھٹ نہ کرݨ، اگر او گھٹ کرن نے تاں ساݙا پورا علاقہ مکمل سیلاب زدہ ہا۔ مگر اے جہاز شاہ دا علاقہ ہے، اتھاں کوئی روڈ کائنی نال۔ ٹھیک ہے۔ ایں جا تے ݙو گھٹ تھی ڳئن ساݙے۔ اساں انہاں کوں ایسا تے ٻدھݨ دی کوشش کریندے پئے، انشاءاللہ اساں 100% امید ہے اساں ٻدھ ویسوں۔ نہیں، تساں ٻدھیندے وی ہیوے، پچھوں اے وی آہدے پئے کہ 30 کنے 35 ہزار کیوسک پاݨی ٻیا وی آندا پئے۔ جیڑھا ہے تے تساں آہدے پیو ایݙو we help نہیں تھیندی پئی۔ نہ، نہیں تھیندی پئی۔ تے ول اے برداشت کریسی؟ انشاءاللہ کریسی، محنت ہے ساݙی۔ نہیں، ضائع نہ ویسی۔ 35 سے 40 ہزار جیڑھا کیوسک پاݨی، او کݙے ویسی آخر؟ او یا انہیں کوں تروڑیسی یا کہیں ٻی جاہ تے تروڑیسی نا؟ اے کتھائیں وی تروڑے، پتہ نہیں، اساں اپݨی محنت کریندے پئے، اساݙی محنت ناکام نہ ویسی انشاءاللہ۔ کوشش ہے ساݙی ٻہوں ساری۔ ساݙے سردار صاحبان۔ کائنی، کوئی حکومت دی نمائندہ کوئی کائنی آیا سئیں۔ کوئی کیمپ وغیرہ کوئی لڳے پئن جیڑھے افیکٹڈ ہن سیلاب کنے؟ نہیں، ساݙے علاقے کوئی کائنی کیمپ وغیرہ۔ تساں چیئرمین ہیوے، تساں کوئی کوشش کیتی ایں چیز دی کہ بھئی ساݙے لوگ جیڑھا نا بے روزگار تھی ڳئے ہن، انہاں دے گھر ݙب ڳئے ہن، کوئی کیمپ وغیرہ لو، کوئی چیز؟ کوئی حکومتی نمائندہ نہیں آیا، کوئی ادارہ نہیں آیا، کوئی ایم پی اے، ایم این اے موقع تے نہیں آیا، ساݙی کہیں امداد نہیں کیتی۔ ساݙا تے ہک بندہ فوت تھی ڳیا، جنازے کوئی نہیں آیا۔ صحیح۔ ساݙا وسیب ایں ٹائم دے حالات اے ہن، ݙب ڳئے سیلاب دی وجہ کنے، اور ساݙے جیڑھے سردار صاحبان، او حالی تک وی اپݨے یا کوئی جشن منیندا پئے یا اپݨے گھر ستا پئے۔ تے چلو، عوام دی رائے گھندے ہیں۔ شکریہ چاچا جی۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، الحمدللہ۔ کتھوں دے وے؟ سر، اتھاں چھوٹی زرین دے سے۔ چھوٹی زرین دے وے۔ کیا کریندو؟ سر، بی ایس سی انجینئرنگ کریندا پیا سر۔ انجینئرنگ کریندا یار، توں تے انجینئر ہیں، کم سے کم کوئی مشورہ ݙے یار۔ جی سر، کیا کروں سر؟ کوئی ہیلپ کائنی سر، ووٹ اساں ݙیندوں، اساں بے وقوف لوگ ہوں۔ نہیں، کون ہیلپ کرے؟ سر، یہ سرکار ہیلپ کرے، یہ ایم پی اے، ایم این اے ہیلپ کرے نا، اساں انہیں کوں 70 سال کنے ووٹ ݙیندے ہوں۔ انہیں ساکوں اڄ تک کہیں نہیں ݙتی۔ کیڑھے سردار ہیلپ کرن میکوں؟ سر، اے سردار جیڑھے ہن، یعنی کہ اے سردار لغاری، اویس لغاری، محمد خان لغاری۔ سارے مر ڳئے، سارے مر ڳئے۔ کوئی بندہ تساں سارے 105 سال دے بعد بندہ مرے، انہیں ولا ساکوں پرچاوݨ آندن۔ بھئی ہݨ او ساݙے نال تھیوو۔ کوئی ہیلپ نہیں کریندے، سارا بس ہر کوئی سیلفش ہے سر۔ سیلفش؟ جی ہاں سر، بالکل۔ ول کیا تھیسی؟ سر، ایندا اے تھیسی کہ لوگ پچھے سردار کوں ووٹ نہ ݙیسن۔ نہیں، سردار کوں ووٹ نہ ݙیسن، جیڑھا ٻیا ہوسی، او ہیلپ کریسی ول؟ پتہ ہݨ ݙیکھو، ہݨ اساں اوکوں ووٹ ݙیسوں جیڑھا ہیلپ کریسی۔ نہ پچھے اساں انہیں کوں ووٹ نہ ݙیسوں۔ سردار صاحب کنے ڳئے ہو، مطلب کہ نہ، او چیئرمین صاحب، او آہدن اساں ڳئے ہیں، ہݨ پتہ نہیں ڳئے ہن کائنی ڳئے۔ کوئی کیمپ وغیرہ لڳے پئن؟ کشا کائنی، کوئی کیمپ کائنی۔ کیمپ وغیرہ نہیں لڳے؟ کوئی نہ سر، کشا کائنی۔ ول کیا تھیسی ایندا پچھے؟ سر، ایہو تھیسی، ہݨ ٻݙدا پئے، پچھے اساں ہی ٻݙدے پئے آں، بس ٻیا خیر ہے۔ کوئی ندی جنا حکومت ووٹ گھن سڳدی ہے۔ سارے جیڑھے مر ڳئے ہن، توڑے برہماݨی، رمداݨی، اینی قوم ہے نا، سیلفیاں بݨا سڳدن، ٹک ٹاک بݨا سڳدن، لیکن کوئی سردار کنے ہیلپ نہیں گھن سڳدا، جیندی وجہ توں اساں اڄ ٻہوں کمزور ہیں۔ صحیح۔ بالکل۔ اور قوم دے وچ وی، ایندے وچ کوئی ایسا بندہ کائنی، صرف ہک قوم سید صاحب، سید ݙتے یا اے صفدر خان ݙتے، ہݨ اے ݙتے، کوئی ہیلپ نہیں کیتی۔ حالانکہ اتھاں ٻہوں سارے جیڑھے نا، ٻہوں ذمہ دار لوگ ہن، پیسے لوگ ہن، بزنس مین لوگ ہن، حالانکہ ݙیوݨا چاہیدا ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ کتھوں دے وے؟ اساں نویں شہر دے وے۔ نویں شہر دے وے۔ ݙیکھݨ آئے کھڑو؟ جی ہاں۔ تہاݙا حصہ نہیں بݨدا کہ ہیلپ کروں؟ کیوں نہیں بݨدا سر، ہیلپ کرݨ دا؟ کیا ہیلپ کیتی وے ہݨ تک؟ سر، تصویراں بݨائے وے۔ اساں کیا کر سڳدے ہیں؟ ہیلپ ایہا ہے جو رستہ بند کیتی کھڑن، ہتھوں رکاوٹ کیتی کھڑن۔ ہیلپ ایہا ہے۔ ایݙے آؤ۔ اے ساریاں دے، اے انسان جیڑھے لڑھدے پئن نا، اے اساں ساریاں دے مشترکہ ہن۔ لغاری ٹھیک ہے، نہیں آندے، لغاری نہیں آندے، ایم پی اے، ایم ایل اے کوئی نہیں آندا، لیکن اساں عوام کوں تاں غیرت کرݨی چاہیدی ہے۔ ٹھیک ہے نا، اساں عوام کوں تاں غیرت کرݨی چاہیدی ہے۔ کتھائیں کوئی شادی ہوندی ہے تاں اتھاں پیسے وہیندے پئے ہوندوں اساں، اتھاں پیسہ ݙیوݨ ساکوں موت نظردی ہے۔ لیکن لعنت ہے ساݙی زندگی تے، مردن اے تھیندے پئن، اساں ویڈیو بݨا کے اساں ڈاؤن لوڈ کریندے ہیں، نیٹ تے چڑھیندے پیوں۔ ہاں، اے ساݙی انسانیت ہے، اساں مسلمان ہیں، اساں کئی ناں دے مسلمان ہیں۔ نہیں، نہیں، ہݨ کئی ناں دے مسلمان۔ حل کیا ہے، کیا کرݨا ہے؟ حل ایہو، ساری عوام اگر کٹھی تھیوے تے 10 منٹ دا کم ہے۔ ٹھیک ہے۔ ایم پی اے، ایم ایل اے تے کوئی نہیں آیا نا۔ ݙیکھو نا، اسی انہاں دے مردے رلدے پئے ہوون نا، رلدے پئے ہوون نا، انہاں دے کفن اتے نکتے کھڑے ہوون نا، انہاں دے مردیاں دے اڄ اتھاں کریناں ہوون نا، کریناں ہوون نا، بندے نہ ہوون نا، کریناں دے ڈھڳ ہوون نا۔ لیکن اتھاں اے غریبیں دے مردے رلدے پئن، سید غریب ہے، مسکین ہے، او آہدا کھڑے ہر ہک کوں۔ لیکن اساں آندوں ویڈیو بݨا کے، اڄ سئیں اے تھیا پئے، اڄ او فلانی قبر ایں ڳئی پئی ہے، اڄ او ٻئے دی قبر ڳئی پئی ہے، بس ایہو کجھ ہے سارا۔ صحیح۔ اے ساݙی انسانیت بچ ڳئی ہے۔ بغیر اے کم نہیں تھیندا مزدور لے۔ اے چوتھی ݙیہاڑ ہے، اے کفن نکلدے کھڑن، مردے نکلدے کھڑن۔ کیا اے اتھاں حکومت کوں پتہ کائنی؟ سوشل میڈیا دا دور ہے، حکومت کوں پتہ کائنی اے کیا تھیندا پئے؟ انسانیت ختم تھی چکی ہے، ختم تھی چکی ہے انسانیت۔